زرمبش۔ شما ریڈیو زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ات۔ مراگش ہپتگی ریڈیو نبشتانک پیش کنگ بئیگ ءَ انت۔ اے نبشتانک بلوچ احوالکار ساجد حسین ءِ بیگواہی ءِ سرا نبیسگ بیتگ۔ اے نبشتانک ءِ تہا ہواریں گرانیں گالانی بزانت چش انت۔ شدان نبشتہ کار ءِ بازار ءِ جاہی ءِ نام انت۔ برزیں کوسری کرودے، چہ ادا ندارگ سک وش انت۔ بمبر، ژینگ ژینگ ءِ توار۔ سیگ، پرس۔ گونچان، مزنیں پیلک۔ مہانگین، درمیان۔ تیرانک، تیرک، درد بہگ۔ بہارمیچیں ہئور، بہار ءِ ماہ ءَ شم پہ شم گورتگیں ہئور کہ چہ آیاں پد بہارگاہ بہ بیت۔ دپ ءِ دوچگ، پہ ہالی ءَ سہی بئیگ ءَ پد ہم ہال نہ کنگ۔ پاند، اشتر ءِ دیم ءِ دوئیں پاداں وت ماں وت بندگ، داں اشتر ءِ گام کنٹ بہ بیت ءُ چرگ ءَ دور مہ روت۔ آسن پانڈ، زندانیانی پاداں بندگ بہیوکیں آسنی بند۔ اومان، پہ کاری ءِ کنگ ءَ ہل۔ پاس، واد، وخت۔ مانزمان، ذمہ وار۔ تندجاہ، ویب سائٹ۔ کنٹ ءِ جنگ، پہ گپی ءَ شبینگ بہگ۔ ناہودگ، ناراست، وایات۔ زیمرینگ، ساز جنگ۔ پیشکونڈگ، شوہازگ۔ وژنود، وشنود، وشی بئیگ۔ شکسار، شنگ کنوک۔ شکسایگ، شنگ کنگ۔ لڑ، پیرست۔ دل ءِ گرگ نہ جنگ، بے ہوست بئیگ۔ مارچ بہار ءِ ماہ انت۔ بلوچستان ءَ ہم ہمک نیمگ ءَ بہار وتی رنگاں تالان کنت۔ جاہے گواڑگ ءُ نیمگے پرپک، شگو شگو آلوکو، اسپیت ءُ سیرمگیں زمین ءَ سبزیں چادرے پر دینت۔ مئے نیمگ ءَ کشاوردی و نہ بیت، بلے سارتیں کئوش وہدے کہ کشیت، مردم تیاب ءِ لمب ءَ نوشگی چاڑاں بیت۔ پدا چہ دیر ءُ در ءَ آیوکیں زیبدار، سمبہ ءُ سینگاریں مردم وہدے مئے دمگ ءَ پہ سیل ءَ کاینت، انچش گمان بیت گوشئے چہ پرستان ءَ پری اتکگ انت۔ اے سالی چش نہ انت۔ ابرم گوریں مہربان انت کہ بلوچستان ءَ ہئور ءَ گوستگیں 11 سال برجاہیں نیم ڈکالیں جاور آسرینتگ، بلے جہان ءِ دگہ ٹکاں کورونا ءِ نام ءَ ہما نادراہی ءَ کہ سر کشتگ، مارا ہم پونز ءَ رسینتگ۔ کہیب لڈیں پریانی راہ ءُ در بند انت۔ ڈن ءِ زیبداریں ندارگ ءُ رنگ پہ رنگی ئیں پاتوانی رم ہم گوشئے ایوکی ءَ بمبر جنگ ءَ انت۔ منی دل دوستیں تیاب دپ ءَ شدان ءِ تلمب ءَ مرگ ہم نہ شیزارگ ءَ انت۔ کج انت آ روچ کہ ادا ہمک ہپتگ مراگش ءُ مراگاہ بیتگ۔ نی اپریل ءِ ماہ انت، پہ ما سیگ ءِ ماہ۔ ہما ماہ کہ چہ ایشی ءَ پد پہ ما نہ کٹوکیں درد ءُ رنجانی درچے بندات بوت۔ نی و گوشئے ہما وشی کہ ما چہ جہان ءِ گونچان ءَ پہ زورش پچ گرگ ءَ ایں، ہم پہ ما تال کنگ بئیگ ءَ انت۔ درد ءُ رنجاں ہچ زانگ نیست۔ وشیانی منگیر ءَ آس جننت، شادہانی پتر ءَ گوں موتکی نالگاں سر زیرنت۔ اے کجا بہار چارنت؟ کجا سما کننت کہ ما پہ بہار میچیں ہئوراں چنچو تنیگ ایں؟ سنگتاں گوشت، کس ہچ مگوشیت، دنیگت ہچ پہ ہچ زانگ نہ بئیگ ءَ انت کہ چی بیتگ، چون بیگواہ بیتگ۔ پمشکا یکبرے ما درست دپ ءَ دوچ ءُ ودار کنیں داں سویڈن ءِ پولیس مئے بیگواہ ءَ پدا بجنت۔ چشیں جاوراں دل ہزار نیمون کنت، ہزار گمان بندیت ءُ بوجیت۔ بلے مردنی من سنگ ءُ سیاہ بیتگاں، نہ جیڑگے، نہ سسائے، ہچی منی دل ءَ نیاتک۔ 9 مارچ ءَ من چہ ساجد ءِ لوگ ءِ مردمے ءَ جست کرت ءُ چہ آئی ءَ ہمے دزبندی کرت کہ اگاں ساجد ءِ وشیں ہالے کئیت، من ءَ الم ہال بدے کہ منی دل ہم آ دگہ دوزواہانی پیما پہ ہمائی ءَ درنگ انت۔ بیگواہی نزاناں کہ چون انت، بلے بیگواہانی ودار سک گران انت۔ ہمک چڑکہ ءَ ہمے گمان بیت کہ بیگواہیں دوستی ءِ ہالے کئیت۔ من ءَ اے گپ ءَ ہم سک اجکہ کرت کہ سویڈن ءِ پولیس ءَ گوشتگ، مئے نیمگ ءَ ہپتگے 15 روچ مردمانی بیگواہ بئیگ چشیں مزنیں گپے نہ انت۔ ما داں ہما وہد ءَ ساجد ءَ بیگواہ نہ منیں کہ 15 روچ مہ گوزیت۔ وہدے کہ سنگتاں ہمے روچ گوازینت انت ءُ ساجد ءِ بیگواہی ءِ ہال چہ آئی ءِ نزیکیں مردمانی نیمگ ءَ شکسایگ بوت، جہان سہی بوت۔ مئے سنگتانی پتر ءَ سنگتی ءِ جستی ءِ پسو ءَ من درائینت کہ سویڈن ءِ پولیس ءِ لیزگی ءُ کارسردی ءَ گنداں دل گرگ نہ جنت۔ گڑا سنگتی ءَ سوگہیں دانک شکسات انت کہ ما ہمک جہان ءَ پاکستان سرپد مہ بیں۔ یورپ مردمگری ءِ بنجاہ انت۔ یورپ ءَ راہبندانی واکداری انت۔ ہرکس تنگ ءُ مہار انت۔ مارا باید نہ انت کہ پولیس ءَ چش شگان بجنیں۔ ادا باید ما پہ دود ءُ راہدار کار بکنیں۔ من ءَ دگہ ہرچی گوشگی ات، دپ ءَ جہر بوت انت۔ ساجد احوالکارے، بلے آئی ءِ احوالکاری ءُ منی احوالکاری ءِ میان ءَ مزنیں دگری ایش انت کہ آ ہرچی ماریت نبشتہ کرت کنت۔ آ کسی پابند نہ انت، نہ بہ بیتگ۔ ما نبشتہ کارانی ہما رما ایں کہ ما وتی ند وت پاند کرتگ ءُ پہ باز ءَ آسان کرتگ کہ اگاں مئے نبشت ءُ گالے آیانی مہل ءَ مہ کپیت، گڑا پینڈے بہ کن انت۔ پہ راستی مئے احوالکاری نام ءِ احوالکاری انت۔ مئے ند مئے جند ءِ لیکواں آسن پانڈ کرتگ۔ بلے برے برے احوالکاری اومان زیر انت۔ من کہ دیست سرجمیں رسانکدراں ہمے ہال شنگ انت، مئے گوشداروک ہم لوٹ انت کہ اے درگت ءَ آیانی گوشاں راستیں ہالے سر کنگ بہ بیت۔ من ساجد ءِ نزیکتریں سنگتاں واجہ ءَ دزبندی کرت کہ پہ مئے گوشداروکاں ہم تواربندے دیم بہ دنت۔ واجہ ءِ منتواراں، تواربندے دیم ئے دات، جار ہم شنگ بوت کہ مروچیگیں ہالانی تہا اے درگت ءَ گپ بیت، داں مردم وتی دلگوش ءَ گیشتر ہمے نیمگ ءَ بہ دینت۔ بلے چہ ایشی ءَ پیش کہ توار شنگ بوتیں، آ واجہ ءَ گوں ما گوشت کہ منی توار ءَ شنگ مہ کن ات۔ من ءَ ہمے گوشگ بیتگ کہ اے درگت ءَ ہچ مہ گوش۔ ما وتی جار پد زرت ءُ ترک ءُ نک بوتیں۔ پاسانی بانزل ءَ کئے چت کنت؟ 31 مارچ 2020 ءَ امریکہ ءِ سرکاری رسانکدر ءِ اردو تندجاہ ءَ ہالے شنگ کرت۔ ہال ءِ تہا چہ احوالکار ابید سیمسر کہ احوالکارانی میان استمانی تک ءَ نامانی گلے ءُ بلوچستان ءَ احوالکارانی جاور ءِ سرا باز برا وتی بے تاہیری پدر کرتگ انت، ہمائی ءِ جاگیر ءَ گوشت کہ ساجد ءِ بیگواہی ءِ پشتا پاکستانی چیریں ترامگیج I S I ءِ دست مان انت۔ اے ہال ہمے روچ ءَ گوں بنشون ءَ زرمبش بلوچی ءِ تندجاہ ءَ شنگ بوت۔ دومی روچ ءَ من ءَ سنگتی ءَ مان ترینت کہ ہال دروگے، باید اے ہال چہ تندجاہ ءَ دیر کنگ بہ بیت۔ من وس کرت کہ سنگت ءَ سرپد بہ کناں، ہال گوں بنشون ءَ شنگ کنگ بیتگ، اگاں دروگے ہم مانزمان زرمبش نہ انت۔ بلے من دل ءَ جیڑت چش مہ بیت کہ وائس آف امریکہ ءِ تندجاہ ءَ اے گپ ءِ جند رد رجانک کرتگ۔ من آر ایس ایف بزاں احوالکار ابید سیمسر ءِ تندجاہ ءَ شتاں، ہمے درشان شوہاز کرت، ایرت ایرت ءَ ونت۔ آیاں تچک ءَ تچک میار I S I ءِ سرا لڈتگ۔ بلے ساجد ءِ کہول دنیگت سدک نہ انت۔ آئی ءِ لوگ بانک شہناز ءُ آئی ءِ برات واجد ہر دوئینانی نیمگ ءَ اے گپ جنگ بیتگ کہ ساجد ءِ درگت ءَ ما دلجمی ءَ گوشت نہ کنیں کہ کئیا برتگ۔ راست گوشنت۔ پہ دلجمیں گپے ءِ جنگ ءَ گواچن لوٹیت۔ اے و شائستگیں کارے ہم نہ انت کہ مردم وتی سرا اتکگیں ہرچ ویل ءَ وتی دژمن ءِ کارپد بہ لیکیت۔ بلے انگت منی رنگیں دوزواہانی کنٹ جنت کہ چشیں ذمہ واریں جہانی ترامگیجے اے گپ ءَ چون آسانی ءَ جت کنت۔ ما ستر بہ گوشیں، اے گپ انچش پہ دیم جنگ بیتگ، بلے راستیں گپ ہمش انت کہ اے گپ ءَ سویڈن ءِ پولیس ءِ گوش ہم سرینتگ ءُ جہانی تک ءَ رسانکدر ژامبلینتگ۔ چہ بلوچستان ءَ 50,000 مردم بیگواہ انت۔ ہمینچو کشگ ءُ آیانی ژانگولیں کنٹ چگل دئیگ بیتگ انت۔ جہان زانت کہ اے کار ءَ I S I king ءَ انت، بلے سک کم چوش بیت کہ بلوچی ءِ بیگواہی ءِ ہال چوش بہ جکسیت کہ ساجد ءِ بیگواہی ءِ ہال انت۔ بی بی سی، وی او اے، گارڈین، الجزیرہ ءُ دگہ نامی ئیں ہال شکساراں اے ہال شنگ کرتگ۔ ڈینیل بسٹر احوالکار ابید سیمسر ءِ ایشیائی تک ءِ سروک انت۔ ہال رسان گارڈین امریکی بارگ ءِ ردا آئی ءَ ساجد ءِ بیگواہی ءِ درگت ءَ گوشتگ، ساجد ءِ جیڑہ، آئی سنگت ءُ کہول ءِ گپ ءُ تراناں ہمے زانگ بیت کہ بوت کنت ساجد پہ زور بیگواہ کنگ بیتگ۔ وہدے کہ اے درگت ءَ تو جیڑ ئے کہ بگیری داروکیں احوالکاری ءِ گٹگیر کنگ ءَ کئے ہدوک بیت، گڑا بنداتی گمان پاکستانی سیکورٹی ایجنسیانی نیمگ ءَ روت۔ من پہلی لوٹاں۔ منی جند اے گپ ءَ ستک نہ داریت کہ یورپی ءُ روکپتی ڈیہانی واکدارانی تہا ہمینچو مردمگری ہست ءُ آ ہمینچو پہ راہدار انت کہ جہان آیاں بے کچوئی ساڑائیت ءُ آیانی دوداں نازینیت، ناں کہ گوستانک ءَ مارا آیانی شریانی درور رسیت۔ آیاں چینچو دیمروی کرتگ، کورونا ءَ آیانی دیمروی ءِ راز پاشک کرتگ کہ آیانی دیمروی ءِ تہا چینچو کٹ ءُ چینچو راست مان انت۔ مروچی کہ مئے سرا کپتگ، ما سویڈن ءِ پولیس ءِ کارپداں گندگا ایں کہ چینچو تگ ءُ تاچ انت۔ من گپے بجناں بلکیں نازانتی یے لیکگ بہ بیت۔ پاکستان ءِ چہ درساں مستریں انگریزی روتاکاں یکے نیوز انٹرنیشنل ءِ شونکار طلعت اسلم کہ گوں ساجد حسین ءَ باز سالاں یکجاہ کارے کرتگ، گوشیت، اے اجکہ کنوکیں جیڑہ یے۔ من پہ ساجد ءَ پریشان آں، آئی ءِ سیاسی باہوٹ کنگ ءِ دزبندی منگ بیتگ ءُ ہمک کار پہ گیگ ءُ گوم بئیگ ءَ اتنت۔ آئی ءَ من ءَ گوشتگ کہ آئی ءَ وتی کہول ءِ چہ ادا کشگ ءِ واہگ داشتگ۔ اے سکیں مانگیشتگیں ءُ دلپروش کنوکیں گپے۔ من سویڈن پولیس ءَ اے درگت ءَ نبشتہ کنگ ءِ کوشست کرتگ ءُ اے درگت ءَ گوں واکداراں راہوت کرتگ، بلے آ باز ناہودگ انت۔ من چوش کہ نزاناں ءُ منی پیمیں بازیں سنگت است انت کہ آ ہم چوش منیگ ءَ نزان انت کہ چی نبشتہ بکن انت۔ چاگردی رسانکدر ءُ بلوچانی دامگی ریڈیواں شنگ بئیوکیں گپاں ما کہ گوش داریں، پہ ساجد ء زہیر و بے تاہیری درشان کنگ بئیگا انت۔ ہر کس ء پہ ساجد ء دانک و نبشتانکاں زہیر کنگا انت۔ بلے آ کہ بیگواہ انت، آ ایوکا ندکارے نہ انت۔ ندکار کہ وتی جند ء دیدانک و مارشتاں درشان انت، وش و ناوشیں جاوراں گچینی گالاں زیمرین انت۔ ساجد احوالکارے ہم کہ آ چہ راستیانی سرا دروگانی چادر ء دور کنت۔ آ پیشکونڈیت و چہ تہاروکی ء راستی ء در کنت و رژنائی ء کاریت۔ آئی ء گال مدام دلسارت و وژنود کنوک نہ انت۔ پہ ہرکس ء و بہ نہ۔ من گمان کناں کہ آ وت اے جاوراں اگاں ڈنا بوتین و آئی ء بیگواہیں احوالکاری ء درگت ء نبشتہ بکرتیں، زہیرناکیں گپ نبشتہ کرتگ ات، نہ کہ چش منا جنگل جگتگ ات، بلکیں آئی ء ایرتی ء پولتگ ات و پولیس ء سستی و سویڈن ء واکدارانی ناہودگیں کرد پاشک کرتگ ات۔ بلے من چی نبشتہ بکناں؟ من چدو پیش ہم یورپ و سویڈن ء بیگواہیں مردمانی درگت ء اش کرتگ۔ من ڈوکاریں مردمانی چشیں گلانی درگت ء اش کرتگ کہ آ یورپ ء ترامتگیں رنگی ء کلپیں کار کن انت۔ مردم کشگ، آوار جنگ، گوں جنیناں جنسی زوراکی کنگ، نشہ بہا کنگ، مزنیں دزی و ڈونگی کنگ، اے روکپتی ڈیہاں چہ پدمنتگیں ڈیہاں گیشتر ترسناکیں رنگی ء بئیگا انت۔ سویڈن ء و بیگواہیں مردمانی یک مزنیں لڑے ہست کہ روچ پہ روچ گیش بیان انت۔ سویڈن ء بہمانگیں رنگی ء بیگواہ بئیوکیں انچیں مردم ہم ہست کہ سرکاری بنشون آیانی درگت ء وتی دپ ء دوچ انت و ہچ نہ گوش انت۔ 13 پروری 2015 ء سویڈن ء یک ہالتاکی ء نبشتگ، ہمک سال چہ سویڈن ء ہزاراں درانڈیہیں چک بیگواہ بیت۔ اے ایوک ء چک نہ انت، اشانی تہا رستگیں ورنا ہم گون انت۔ سال 2014 ء سویڈن ء درانڈیہانی تک ء نیمگ ء گوشگ بیتگ کہ 347 کس بیگواہ بیتگ و چہ آیاں ایوک ء 59 کس درگیجگ بیتگ۔ اشانی تہا داں 12 ء بگر 17 سالی ئیں مردم گون انت۔ سویڈن ء بیگواہیں مردمانی نام ء سرا در سرکاری گلے است، آئی ء ردا ماں سویڈن ء 7000 مردم بیگواہ انت۔ اے گپ آئی ء سال 2015 ء جتگ۔ نی اشانی کچ کم یا گیش بوت کنت۔ چہ ساجد ء پد چہ سویڈن ء جتائیں شہراں پنچ مردم بیگواہ انت کہ آ جتائیں سند و سالانی مردم انت۔ آیانی تہا 17 سالی جنکے ہم گون انت کہ آیانی درگت ء سویڈن ء بیگواہیں مردم نامیں گل ء ہال شنگ کرتگ۔ اے گپ ء من پمیشکا شکسایگاں کہ زانگ بہ بیت، سویڈن ستر چہ پدمنتگیں ڈیہاں دیماتر انت، بلے آئی ء شہر و بازار ہم چش نوان و مہر نہ انت کہ اودا مردم بیگواہ کنگ مہ بیت۔ چش و نی بوت نہ کنت کہ یک سوگہ و رستگیں مردمے چہ پریں شہری ء وت گسر بہ بیت۔ پمیشکا اے مردم کہ بیگواہ انت، اشاں وتی پشتا یک رازے اشتگ و بیگواہ انت، انچش کہ ساجد ء بیگواہی ء۔ پمیشکا دنیگت پہ نبشتہ کنگا ابید چہ زہیراں ہچ نیست۔